أكبر. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. ألف لام ميم. غلبت الروم في أدنى الأرض وهم من بعد غلبهم سيغلبون في بضع سنين. لله الأمر من قبل ومن بعد، ويومئذ يفرح المؤمنون بنصر الله. ينصر من يشاء وهو العزيز الرحيم. وعد الله، لا يخلف الله وعده ولكن أكبر الناس لا يعلمون. يعلمون ظاهرا من الحياة الدنيا وهم عن الآخرة هم كافرون غافلون. أولم يتفكروا في أنفسهم، ما خلق الله السماوات والأرض وما بينهما إلا بالحق وأجل مسمى، وإن كثيرا من الناس بلقاء ربهم لكافرون. أولم يسيروا في الأرض فينظروا كيف كان عاقبة الذين من قبلهم، كانوا أشد منهم قوة وأثاروا الأرض وعمروها أكثر مما عمروها وجاءتهم رسلهم بالبينات فما كان الله ليظلمهم ولكن كانوا أنفسهم يظلمون. ثم كان عاقبة الذين أساءوا السوء أن كذبوا بآيات الله وكانوا بها يستهزئون. الله. سمع الله لمن حمده. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، ملك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. الله يبدأ الخلق ثم يعيده ثم إليه ترجعون. ويوم تقوم الساعة يبلس المجرمون.
يكن لهم من شركائهم شفعاء وكانوا بشركائهم كافرين ويوم تقوم الساعة يومئذ يتفرقون فأما الذين آمنوا وعملوا الصالحات فهم في روضة يحبرون وأما الذين كفروا وكذبوا بآياتنا ولقاء الآخرة فأولئك في العذاب محضرون فسبحان الله حين تمسون وحين تصبحون وله الحمد في السماوات والأرض وعشيا وحين تظهرون الله سمع الله لمن حمده الله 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 أكبر الله أكبر الله سمع الله لمن حمده الله الله أكبر الله الله أكبر الله سمع الله لمن حمده الله أكبر الله أكبر الله أكبر
الله أكبر. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. كله صيني، حتى الكورونا صيني.
كفانا الله وكفانا. السلام عليكم ورحمة الله وبركاته. Brothers and sisters, Alhamdulillah, the day before yesterday I was here with you fundraising for this masjid. And my brothers and sisters, Alhamdulillah, you were very, very generous. So I'd like to say a big thank you and Jazakallah khair. And today, my brothers, we are fundraising for a masjid, but not this masjid. We are fundraising for Masjid al-Aqsa, for the land of Palestine. Right now, my brothers, I don't know if many of you have been seeing the news or the reports on social media. As of right now, 30 people have been killed in Gaza. One of them is a 9-year-old boy. Another of them is a 62-year-old woman. This young boy is old enough or young enough to be one of our sons, one of our daughters. This old lady is old enough to be one of our grandmothers, one of our aunties. Can you imagine, my brothers, that you will introduce your son or your grandmother to depression, not to COVID-19, not to bad health or sickness, but to oppression because of missiles and bullets and buildings falling over our brothers and sisters? The situation in Palestine has been escalating for a number of weeks now. We were hoping it would just be a matter of some stones and some gas canisters being thrown around in Masjid al-Aqsa. Unfortunately, what we didn't want to happen is happening now. Every single Ramadan, it would not be a normal Ramadan if we don't hear about attacks in Palestine, attacks in Gaza, attacks in Masjid al-Aqsa. And now, as we near the end of Ramadan, hopeful that maybe nothing bad is going to happen, 30 of our brothers and sisters have lost their lives. The media report it as conflict, as if two parties are equally fighting each other, when the reality is our brothers and sisters in Palestine are weaker. They don't have the means or the resources to properly defend themselves. The reality of the situation is that this is clear-cut oppression. My brothers, 70 years this year, our elderly, our children, our men, our women have lived in a prison of a city that looks normal. But when you go inside and you want to go from here to there, when you're a child and you want to go to school, when you're a woman and it's time for you to give birth, your water has
you rush into the hospital. Between all of these places, there are checkpoints. You have to show your ID. You have to prove who you are. You have to tell your story why you need to cross the road. For 70 years, they live in a city which is not surrounded by a cage, it's surrounded by a wall. A wall, my brothers, as tall as the buildings in the city you see outside. A wall that's keeping them prisoners in their own city. The only way out is the ocean. And it gets worse. The hospitals that deliver our children, the hospitals that attend to our weak, our injured, the hospitals that are the lifeline of the community. Can you imagine, my brothers, that these hospitals go without electricity for 20 hours a day? Imagine the masjid without electricity for 20 hours a day. My brothers, this is a hospital where there are children being born, surgeries being performed. Can you imagine a city where over 95% of the water is contaminated? You can't drink it. You can't wash with it. We have stories of young children in hospitals on dialysis machines. We asked a young boy in a hospital bed, a 15-year-old boy. We asked him, what's wrong? How do you feel? He says, I have to come to this hospital 2 times a week. So my blood has to be filtered through a machine to come back into my body. And every time I come to the hospital and leave, it feels like my soul is leaving my body. This is a 15-year-old boy. If you were to see him, you would think he's 7 years old or 8 years old because he's not been able to grow properly, because his kidneys are damaged. His kidneys don't work properly because of the contaminated water. We have a story of a father. He says, because I have to go on the dialysis machine every week, I have no strength to work. I have no strength to provide for my children. These young children in front of him are 2, 3 girls and boys. These young children, they may as well be orphans because their father is sitting here, but he can't do anything to feed them, to clothe them, to give them shelter. My brothers, these stories are only the beginning of the suffering of our brothers and sisters in Palestine and Al-Aqsa. And today, my brothers, I've come here to tell you Al-Aqsa is burning. The trees in the Al-Aqsa Masjid are burning. I saw it with my eyes before coming up here. 30 of our brothers and sisters have lost their lives. And many more now, because of the reports that are coming, many more will be losing their lives because the situation doesn't look like it's getting better. Now, my brothers and my sisters listening right now, in front of me or not in front of me, I'm going to ask you for £1,000. £1,000 to provide emergency support to the hospitals in Gaza. The hospitals where we're seeing tear gas thrown into the medical tents. The medical tents that are not fighting or defending themselves. They are attending to those to save their lives. They are attending to the men, the women and the children. And this £1,000 is going to help us save lives, provide medical assistance, provide syringes, IVs, bandages, everything the doctors and nurses need today to save these lives. But before I ask you, I'm going to share with you a verse from the Quran, which for me in my heart, reminds me of the suffering of our brothers and sisters. Allah subhanahu wa ta'ala in the Quran tells us, he addresses us believers and says, أَعْتَعُوا بِاللَّهِ مِنَ الشَّيْطَانِ الرَّجِيمِ أَمْ حَسِبْتُمْ أَنْ تَدْخُلُوا الْجَنَّةَ وَلَمَّا يَأْتِكُمْ مَثَلُ الَّذِينَ خَلَوْا مِنْ قَبْلِكُمْ مَسَّتْهُمُ الْبَأْسَاءُ والضراء وزلزلوا
out with you, you believe that you will enter paradise without being tested like those who came before you were tested. They were afflicted with great poverty, with great calamity, until they were shaken in their hearts, in their minds, in their surroundings, until the messenger of their time and those around him asked and cried out, when is the help of Allah going to come? And Allah assures us and responds immediately that verily and undoubtedly the help of Allah is near. Today, my brothers, I tell you, in Al-Aqsa, in Palestine, our home, our first qibla of the Muslims, our brothers and sisters, they've been afflicted for 70 years with great poverty and calamity. They've been shaken in their hearts, in their minds, in their cities, their hospitals, their schools. And the best men of Palestine, the best women, the best children are crying out tonight for your help, for your sadaqah, for the mercy of Allah. That when is the help of Allah going to come? I ask you today, my brothers, the believers, the followers of the Prophet, my brothers and sisters, to come forward now. Where is our first brother who's going to donate £1,000? Put up your hand. Do we have our first man for £1,000? You can pay it all at once, my brothers, or you can do a direct debit, £83 a month. Alhamdulillah, we have our first brother, Takbir. Our second brother, Alhamdulillah. Our third brother, our fourth brother. Do we have number five? Do we have number five here, or the hall at the back, or downstairs, or the sisters? We are looking for our fifth brother. Do we have number five? My brothers, this is something you can give your zakat to, not just for your sadaqah. You can break this down if you want. If you can't afford £1,000 tonight, you can give £83 a month for 1 year to support the medical situation in Gaza. Do we have our fifth brother? Do we have one more hand, inshallah, for £1,000? One more hand at the back, the front, or downstairs, and then we're going to move on, inshallah. Do we have one more hand? Number five, inshallah, one more hand. Allah subhanahu wa ta'ala in the Quran tells us, and subhanAllah, my brothers, we hear, we know what the shaitan is very good at. The shaitan whispers when you're going to go for your salah. The shaitan whispers when you're going to do good. The shaitan always, we know him as what? Al-waswas, the whisperer. But Allah subhanahu wa ta'ala tells us in the Quran, there is an occasion where the shaitan himself has the courage, the audacity, and the confidence to make you a promise. To say, I will promise you. In the Quran, Allah subhanahu wa ta'ala tells us, الشيطان يعيدكم الفقر, that the shaitan assures you and promises you poverty. That at that moment when you want to give your sadaqah, donate, he comes to you and says, don't you dare. This money is for so and so. This money is for this and that. This money is for the end of the month, the end of the year. My brothers, do not listen to the promise of the shaitan. Verily listen to the promise of Allah, where Allah has promised you paradise. And the Prophet has said that your sadaqah does not decrease your wealth. So do we have number five? Do we have our fifth brother? Number five, Allahu Akbar, Takbir. We have number five. Number six, Alhamdulillah, we have number six. Jazakumullah khair, brothers. I'm going to move down, and then I'm going to finish. My brothers, I'd like to ask you, in society, in your homes, in Palestine, to the mothers, to the fathers, to the elderly, who are the most vulnerable amongst us? Who are the ones that need the most protection and safety and food and shelter and tarbiyah? Who is it? It's our children. My brothers, in Palestine right now, today, there are 300 orphans without a father or without a mother or a father. 300 children going to sleep hungry. 300 children without someone to hold them, hug them, tell them in this war, in these missiles, everything is going to be okay. We have children like the young boy on the dialysis machine, and his blood is being filtered, and he is saying, it feels like my soul
is leaving my body. We have children like him that go back home to an empty home. No father, no mother to protect them, give them an education, give them shelter. Our Prophet alayhi salatu wasalam said, it is more beloved to me to walk by my brother in his time of need than to spend the entire month of Ramadan in i'tikaf. And he also said, him and me, and this is for the sisters as well, because it's about your stage in paradise. You and me, who will take care of an orphan in this dunya, he put his fingers together like this and said, you will be with me in Jannah like this. My brothers, I am looking for the fathers tonight, for the mothers tonight, those that are going to come forward for £1.60 a day, £35 a month, a direct debit, to take care of a young child, to help us take this 300 down to 200, 100, and make sure that one day Palestine has no orphans. I am looking for the fathers and mothers to come together right now, in this Laylatul Qadr potentially, the last of Matter of Ramadan, to sponsor an orphan. One orphan child, £35 a month. Can I have hands up of the brothers that are going to come forward? We have our first brother, our second brother. Alhamdulillah, where is our third brother? Again, Allahu Akbar, the brother gave 1,000 and now an orphan. Do we have number four? Do we have our fourth brother? Alhamdulillah, number four. Where is number five, my brothers? Where is number six? Number five, Allahu Akbar. Where is number six? We want to do at least 20 orphans. At least, my brothers, tonight, the last odd night of Ramadan. Potentially, Laylatul Qadr. Let's give hope to these young children. 7 and 8, Alhamdulillah. At least 20, my brothers. Where is number 9? Where is number 9? Where is our 9th brother that's going to come forward and take care of an orphan? Alhamdulillah. Number 9 is number 10. Do we have number 11? Number 11, inshallah. Where is number 11? We have 10 more. The sisters, do we have any from the sisters? Sisters, you are the mothers of our community. Downstairs, brothers, you are the fathers of our community. You can't see, I can't see you, but I think in the cameras you can see me. I am here on behalf of our brothers and sisters, our children. We are looking for 11. Where is number 11? We want 10 more, my brothers. My brothers, we've seen the last year of COVID-19. We know there are our fathers, our aunties, our friends that aren't here with us tonight. Allah subhanahu wa ta'ala in the Quran tells us a story of the man or the woman who is going to be too late for them after they die. And they are going to beg Allah, send me back. Allah tells us, and 12 and 13. Maybe we can come together and do two orphans.
Maybe a family could come together and sponsor 5 orphans. Maybe Allah's blessed you. You can do 3 orphans. Do we have more hands? Alhamdulillah, we have a brother over there. Number 11. Where is number 12? Do we have number 12? My young brothers in the masjid. Are you able to come forward and donate as well? 5 orphans. 5 downstairs. Allahu Akbar, takbir. 5 orphans, my brothers. We're looking for 4 more to finish 20. I am going to leave if you don't pop your hands. I promise you, I'm not going to stay here all night. So for 1 more minute, my brothers, can we find the other hands? 4 more brothers. 4 more brothers. Alhamdulillah. Number 17. Do we have number 18, 19 and 20? He's got his hand. Alhamdulillah. Do we have 3 more brothers? 3 more hands. Do we have another hand? No? 3 more hands, my brothers. Downstairs, upstairs, at the sister's side, my sisters. We cannot see you, we can't give you updates, but sincerely, my sisters, I hope in your heart, as the mothers of the Ummah and the community, you can feel the loneliness of these children, the heartbreak of these children, and you can come forward and support. Alhamdulillah, that is all the energy Allah has given me today. So my brothers, Jazakumullah khair. Thank you so much for responding. Do we have more? Okay, we're waiting for the brother to pay. Okay, brothers and sisters, Jazakumullah khair. I ask Allah to be the letter from the Sahara for everyone who donated, everyone who's going to donate, and everyone who's listened as well. My brothers and sisters, no one tonight is exempt from giving. If you can't afford what I've asked for, empty your pockets. Empty what you have for the sake of Allah. We're taking card, cash, donation forms, and you can give your zakat towards Palestine today as well. Thank you. Wassalamu alaikum wa rahmatullah. Lastly, my brothers, for those of you that have taken the forms, do return them to us before leaving, inshallah. Wassalamu alaikum. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم ملك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. فسبحان الله حين تمسون وحين تصبحون وله الحمد في السماوات والأرض وعشيا وحين تظهرون. يخرج الحي من الميت ويخرج الميت من الحي ويحيي الأرض بعد موتها وكذلك تخرجون. ومن آياته أن خلقكم من تراب ثم إذا أنتم بشر تنتشرون. ومن آياته أن خلق لكم من أنفسكم أزواجا لتسكنوا إليها وجعل بينكم مودة ورحمة إن في ذلك لآيات لقوم يتفكرون. ومن آياته خلق السماوات والأرض واختلاف ألسنتكم وألوانكم إن في ذلك لآيات للعالمين. ومن آياته منامكم بالليل والنهار وابتغاؤكم من فضله إن في ذلك لآيات لقوم يسمعون. ومن آياته يريكم البرق خوفا وطمعا
السماء ماء فيحيي به الأرض بعد موتها إن في ذلك لآيات لقوم يعقلون ومن آياته أن تقوم السماء والأرض بأمره ثم إذا دعاكم دعوة من الأرض إذا أنتم تخرجون وله من في السماوات والأرض كل له قانتون وهو الذي يبدأ الخلق ثم يعيده وهو أهون عليه وله المثل الأعلى في السماوات والأرض وهو العزيز الحكيم ضرب لكم مثلا من أنفسكم هل لكم مما ملكت أيمانكم من شركاء فيما رزقناكم فأنتم فيه سواء تخافونهم كخيفتكم أنفسكم كذلك نفصل الآيات لقوم يعقلون بل اتبع الذين ظلموا أهواءهم بغير علم فمن يهدي من أضل الله وما لهم من ناصرين الله سمع الله لمن حمده الله أكبر الله أكبر الله الله أكبر بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم ملك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين فأقم وجهك للدين حنيفا فطرة الله التي فطر الناس عليها لا تبديل لخلق الله ذلك الدين القيم ولكن أكثر الناس لا يعلمون منيبين إليه واتقوه وأقيموا الصلاة ولا تكونوا من المشركين من الذين فرقوا دينهم وكانوا شيعا كل حزب بما لديهم فرحون وإذا مس الناس ضر دعوا ربهم منيبين إليه وإذا مس الناس ضر دعوا ربهم منيبين إليه ثم إذا أذاقهم منه رحمة إذا فريق منهم بربهم يشركون ليكفروا بما آتيناهم فتمتعوا فسوف تعلمون أم أنزلنا عليهم سلطانا فهو يتكلم بما كانوا به يشركون وإذا أذقنا الناس رحمة فرحوا بها وإن تصبهم سيئة بما قدمت أيديهم إذا هم يقنطون أولم يروا أن الله يبسط الرزق لمن يشاء ويقدر إن في ذلك لآيات لقوم يؤمنون
فآت ذا القربى حقه والمسكين وابن السبيل ذلك خير للذين يريدون وجه الله وأولئك هم المفلحون وما آتيتم من ربا لترموا في أموال الناس فلا يربو عند الله وما آتيتم من زكاة تريدون وجه الله فأولئك هم المضعفون الله الذي خلقكم ثم رزقكم ثم يميتكم ثم يحييكم هل من شركائكم من يفعل من ذلكم من شيء سبحانه وتعالى عما يشركون ظهر الفساد في البر والبحر بما كسبت أيدي الناس ليذيقهم بعض الذي عملوا لعلهم يرجعون سمع الله لمن حمده السلام عليكم ورحمة الله السلام عليكم ورحمة الله الله الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم ملك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين قل سيروا في الأرض فانظروا كيف كان عاقبة الذين من قبل كان أكثرهم مشركين فأقم وجهك للدين القيم من قبل أن يأتي يوم لا مرد له من الله يومئذ يصدعون من كفر فعليه كفره ومن عمل صالحا فلأنفسهم يمهدون ليجزي الذين آمنوا وعملوا الصالحات من فضله إنه لا يحب الكافرين
ومن آياته أن يرسل الرياح مبشرات وليذيقكم من رحمته ولتجري الفلك بأمره ولتبتغوا من فضله ولعلكم تشكرون ولقد أرسلنا من قبلك رسلا إلى قومهم فجاءوهم بالبينات فانتقمنا من الذين أجرموا وكان حقا علينا نصر المؤمنين الله الذي يرسل الرياح فتثير سحابا فيبسطه في السماء كيف يشاء ويجعله كسفا فترى الودق يخرج من خلاله فإذا أصاب به من يشاء من عباده إذا هم يستبشرون وإن كانوا من قبل أن ينزل عليهم من قبله لمبلسين فانظر إلى أثر رحمة الله كيف يحيي الأرض بعد موتها إن ذلك لمحيي الموتى وهو على كل شيء قدير الله سمع الله لمن حمده الله الله أكبر الله أكبر الله بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم ملك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين ولئن أرسلنا ريحا فرأوه مصفرا لظلوا من بعده يكفرون فإنك لا تسمع الموتى ولا تسمع الصم الدعاء إذا ولوا مدبرين وما أنت بهادي العمي عن ضلالتهم إن تسمع إلا من يؤمن بآياتنا فهم مسلمون الله الذي خلقكم من ضعف ثم جعل من بعد ضعف قوة ثم جعل من بعد قوة ضعفا وشيبة يخلق ما يشاء وهو العليم القدير ويوم تكون الساعة يقسم المجرمون ما لبثوا غير ساعة كذلك كانوا يؤفكون وقال الذين أوتوا العلم والإيمان لقد لبثتم في كتاب الله إلى يوم البعث فهذا يوم البعث ولكنكم كنتم لا تعلمون فيومئذ لا تنفع الذين ظلموا معذرتهم ولا هم يستعتبون ولقد ضربنا للناس في هذا القرآن من كل مثل
ولئن جئتهم بآية ليقولن الذين كفروا إن أنتم إلا مبطلون كذلك يطبع الله على قلوب الذين لا يعلمون فاصبر إن وعد الله حق ولا يستخفنك الذين لا يوقنون الله أكبر سمع الله لمن حمده الله الله أكبر الله أكبر الله السلام عليكم ورحمة الله السلام عليكم ورحمة الله الله أكبر بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم ملك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين بسم الله الرحمن الرحيم ألف لام ميم تلك آيات الكتاب الحكيم هدى ورحمة للمحسنين الذين يقيمون الصلاة ويؤتون الزكاة وهم بالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون ومن الناس من يشتري لهو الحديث ليضل عن سبيل الله بغير علم ويتخذها هزؤا أولئك لهم عذاب مهين وإذا تتلى عليه آياتنا ولى مستكبرا كأن لم يسمعها كأن في أذنيه وقرا فبشروا بعذاب أليم إن الذين آمنوا وعملوا الصالحات لهم جنات النعيم خالدين فيها وعد الله حقا وهو العزيز الحكيم خلق السماوات بغير عمد ترونها وألقى في الأرض رواسي أن تميد بكم وبث فيها من كل دابة وأنزلنا من السماء ماء فأنبتنا فيها من كل زوج كريم هذا خلق الله فأروني ماذا خلق الذين من دونه
بل الظالمون في ضلال مبين ولقد آتينا لقمان الحكمة أن اشكر لله ومن يشكر فإنما يشكر لنفسه ومن كفر فإن الله غني حميد الله سمع الله لمن حمده الله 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 أكبر بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين وإذ قال لقمان وهو يعظه يا بني لا تشرك بالله إن الشرك لظلم عظيم ووصينا الإنسان بوالديه حملته أمه وهنا على وهن وفصاله في عامين أن اشكر لي ولوالديك إلي المصير وإن جاهداك على أن تشرك بي ما ليس لك به علم فلا تطعهما وصاحبهما في الدنيا معروفا واتبع سبيل من أناب إلي ثم إلي مرجعكم فأنبئكم بما كنتم تعملون يا بني إنها إن تك مثقال حبة من خردل فتكون في صخرة أو في السماوات أو في الأرض يأتي بها الله إن الله لطيف خبير يا بني أقم الصلاة وأمر بالمعروف وانه عن المنكر واصبر على ما أصابك إن ذلك من عزم الأمور ولا تصاعد خدك للناس ولا تمش في الأرض مرحا إن الله لا يحب كل مختال فخور وقصد في مشيك واغضض من صوتك إن أنكر الأصوات لصوت الحمير الله سمع الله لمن حمده الله
الله أكبر. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. ألم تروا أن الله سخر لكم ما في السماوات وما في الأرض وأسبغ عليكم نعمه ظاهرة وباطنة، ومن الناس من يجادل في الله بغير علم ولا هدى ولا كتاب منير، وإذا قيل لهم اتبعوا ما أنزل الله قالوا بل نتبع ما وجدنا عليه آباءنا، أولو كان الشيطان يدعوهم إلى عذاب السعير. ومن يسلم وجهه إلى الله وهو محسن فقد استمسك بالعروة الوثقى، وإلى الله عاقبة الأمور. ومن كفر فلا يحزنك كفره، إلينا مرجعهم فننبئهم بما عملوا، إن الله عليم بذات الصدور. نمتعهم قليلا ثم نضطرهم إلى عذاب غليظ. ولئن سألتهم من خلق السماوات والأرض ليقولن الله، قل الحمد لله، بل أكثرهم لا يعلمون. لله ما في السماوات والأرض، إن الله هو الغني الحميد. ولو أن ما في الأرض من شجرة أقلام والبحر يمده من بعده سبعة أبحر ما نفذت كلمات الله، إن الله عزيز حكيم. ما خلقكم ولا بعثكم إلا كنفس واحدة، إن الله سميع بصير. ألم تر أن الله يولج الليل في النهار ويولج النهار في الليل وسخر الشمس والقمر كل يجري إلى أجل مسمى وأن الله بما تعملون خبير. ذلك بأن الله هو الحق وأن ما تدعون من دونه الباطل وأن الله هو العلي الكبير. الله Thank you.
سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله الله بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، ملك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. ألم تر أن الفلك تجري في البحر بنعمة الله ليريكم من آياته، إن في ذلك لآيات لكل صبار شكور. وإذا غشيهم موج كالظلل دعوا الله مخلصين له الدين، فلما نجاهم إلى البر فمنهم مقتصد، وما يجحد بآياتنا إلا كل ختار كفور. يا أيها الناس اتقوا ربكم واخشوا يوما لا يجزي والد عن ولده ولا مولود هو جاز عن والده شيئا، إن وعد الله حق، فلا تغرنكم الحياة الدنيا ولا يغرنكم بالله الغرور. إن الله عنده علم الساعة وينزل الغيث ويعلم ما في الأرحام، وما تدري نفس ماذا تكسب غدا، وما تدري نفس بأي أرض تموت، إن الله عليم خبير. الله سمع الله لمن حمده. الله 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 أكبر. السلام عليكم ورحمة الله.
السلام عليكم ورحمة الله. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. سبح اسم ربك الأعلى الذي خلق فسوى، والذي قدر فهدى، والذي أخرج المرعى فجعله غثاء أحوى. سنقرئك فلا تنسى إلا ما شاء الله، إنه يعلم الجهر وما يخفى، ونيسرك لليسرى، فذكر إن نفعت الذكرى، سيذكر من يخشى ويتجنبها الأشقى الذي يصلى النار الكبرى، ثم لا يموت فيها ولا يحيا، قد أفلح من تزكى وذكر اسم ربه فصلى، بل تؤثرون الحياة الدنيا والآخرة خير وأبقى، إن هذا لفي الصحف الأولى، صحف إبراهيم وموسى. الله سمع الله لمن حمده. الله بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون، ولا أنتم عابدون ما أعبد،
عابدون ما أعبد لكم دينكم ولي دين. سمع الله لمن حمده. الله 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 السلام عليكم ورحمة الله السلام عليكم ورحمة الله الله أكبر بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد الله سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. اللهم صل على سيدنا محمد في الأولين وصل على سيدنا محمد في الآخرين وصل على سيدنا محمد في كل وقت وحين وصل وسلم وبارك على سيدنا محمد في الملأ الأعلى إلى يوم الدين اللهم يا أكرم الأكرمين طهر قلوبنا من النفاق وأعمالنا من الرياء وألسنتنا من الكذب وأعيننا من الخيانة اللهم أصلح فساد قلوبنا اللهم أصلح فساد قلوبنا اللهم أصلح فساد قلوبنا اللهم تب علينا لنتوب اللهم تب علينا لنتوب اللهم تب علينا لنتوب اللهم يا أكرم الأكرمين لا تدع لنا ذنبا في هذه الساعة المباركة إلا غفرته ولا عيبا إلا سترته اللهم لا تدع لنا ذنبا إلا غفرته ولا عيبا إلا سترته ولا مريضا إلا شفيته ولا ميتا إلا رحمته ولا عاصيا إلا
إلا تبت عليه وقبلته، ولا ضالا إلا هديته، ولا حاجة لك فيها رضا ولنا فيها صلاح إلا قضيتها بفضلك وكرمك وجودك يا أكرم الأكرمين. اللهم إنا نتوجه إليك ونسألك من فضلك العظيم ألا تدعنا في هذا اليوم العظيم وهذه الساعة المباركة إلا وقد غفرت لنا جميعا ذنوبنا. اللهم لا تدعنا في هذه الليلة المباركة إلا وقد غفرت لنا. اللهم اجعلنا ممن قبلتهم وغفرت ذنوبهم. اللهم اجعلنا ممن قبلت منهم الصلاة والصيام والقيام. اللهم اجعلنا ممن قبلت صلاتهم وصيامهم وقيامهم. اللهم اجعلنا ممن قبلتهم في هذه الليلة المباركة. اللهم يا أكرم الأكرمين اجعلنا ممن قبلتهم في هذا الشهر الكريم. اللهم اجعلنا في شهرنا هذا وفي ليلتنا هذه وفي ساعتنا هذه عندك من عتقائك من النار ومن المقبولين. اللهم لا تدع لنا ذنبا إلا غفرته. اللهم اجعلنا ممن قبلتهم وعفوت عنهم وغفرت لهم. اللهم اتك رقابنا ورقاب آبائنا وأمهاتنا وأجدادنا وأجدادنا وجداتنا وأعمامنا وعماتنا وأخوالنا وخالاتنا وأزواجنا وذرياتنا وأحبابنا ومن أحببناه فيك ومن أحببنا فيك. اللهم اغفر لنا جميعا وارحمنا وأعتق رقابنا جميعا من النار. اللهم أعتق رقابنا جميعا من النار. اللهم أعتق رقابنا جميعا من النار. اللهم لا تدع لنا ذنبا إلا غفرته. يا رب اغفر لنا وارحمنا وعافنا واعف عنا. اللهم اغفر لنا وارحمنا وعافنا واعف عنا. واغفر لنا ولوالدينا ولمشايخنا ولمن له حق علينا من المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات والأحياء منهم والأموات. اللهم اغفر جميع موتى المسلمين الذين شهدوا لك بالوحدانية والذين بالرسالة وماتوا على ذلك. اللهم اغفر لهم وارحمهم وعافهم واعف عنهم وتجاوز عن سيئاتهم. اللهم إنا عبيدك بنو عبيدك بنو إمائك نواصينا بيدك ماض فينا حكمك أظلم فينا قضاءك. أسألك بكل اسم ولك سميت به نفسك أو ذلته في كتابك أو علمت أحدا من خلقك أو استأثرت به في علم الغيب عندك أن تجعل القرآن العظيم ربيع قلوبنا وأبصارنا وجلاء أحزاننا وذهاب همومنا وغمومنا يا أرحم الراحمين. اللهم ذكرنا منه ما نسينا، علمنا منه ما جهلنا، اللهم اجعله قائدنا الى الجنه، ولا تجعله سائقنا الى النار، برحمتك يا عزيز يا غفار، اللهم اطب به السنتنا، واستعمل به جوارحنا، البسنا به الحلل، واسكننا به الظلل، وادفع به عنا النقم، اللهم اغفر لنا وارحمنا، وعافنا واعف عنا. اللهم تقبلنا في الصالحين. اللهم تقبلنا في الصالحين. يا مقلب القلوب ثبت قلوبنا على دينك. يا مقلب القلوب ثبت قلوبنا على طاعتك. اللهم يا مصرف القلوب صرف قلوبنا على طاعتك. اللهم وفقنا لطاعتك وألزمنا طاعتك. اجعلنا لك من الذاكرين. اجعلنا لك من الشاكرين. اجعلنا لك من الحامدين. اجعلنا لك من التائبين. اللهم اجعلنا لك ذكرين شكرين. اجعلنا لك أوابين توابين. اللهم اجعلنا لك من التائبين. اجعلنا من الصالحين. اجعلنا من عبادك الصالحين الذين هم لا خوف عليهم ولا هم يحزنون. اللهم ارزقنا الإخلاص في القول والعمل. واجعلنا من عبادك المخلصين المخلصين. اللهم ارزقنا الفردوس الأعلى في الجنة. ومتعنا بلذة النظر إلى وجهك الكريم. في غير ضراء مضلة ولا فتنة مضلة. اللهم آمين. ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان. ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم. آمين. وصل اللهم على سيدنا
الله أكبر. الله أكبر. الله السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله.